ikaw at wala kasi din na. Moriso, dumama mas gila ka na. At ispat, inarayo ko rambar, pagkakain ka ba di mas? Hindi, dakat, gali, ipito ko, Quran. Sumbatulikat, Quran ito madisan. La yaruddu anha, la yaruddu anha insanu wala sabuhu. Binesini siyo gala sa har chorrofat, harkibat, irratorgan. Sare yo harkibat din, irratorgan. Nebni yofu na din, irratorgan. Kampo na gala nipadu. Batu hitaw, yo binesi harkibat din. Lamar, yo namni harkisit. Irratorgan. Akasuma iti nisa. Akasin mutarabi olche, wakanat diyatu fi Quraysh, human Quraysh fi Araba hunda khisat, 10 من الإبل تردوان وما نسان كبرادو قال ما ولد رأي جيسان عربا ستهي قريشنز قال قدام تري فجرت بعد هذه الوقعة إيغا تاتي تناتي 100 من الإبل قال إبتي وما نسانين وأقرها الإسلام إسلام مبالينا تبرد جار لبونا ما نمي باز Mia tu kukuran, jawaan tu kukuran fakatun, lupa nama ni bahasa. Mia minat ibil gala dipotok. Islam umar jadi beranjar. Akana ture Abdullah alamu, warahmu dihati nabi sabar. Waru ya an Nabi sallallahu alaihi wasallam annahu qala ana ibnu dzabihi. Aku sudah diwajibkan lagi. Wanuma arera fiti kama ni male wanaga sunda huna kabulemi yecho kunje tu meleti sana nisi aga sundami Nabi alayhi salatu wa salam ana ibnu zabihi ali ilma abota lama gorra abu bihi faman ali ilma saati ilma saaliti abad rai buha gorra abu liya abad lama liyo Abdullah, masyaAllah. Aisyah, kalau kita berita nampak, macam apa berita ni? Jadi nampak sudah jadi nampak. Yani Ismail, wa abahu Abdullah ini. Abdullah, sebab ya si kuda sempurna, silahkan berrahmi, khairah berrasul rahul. Abban Nabi kejar Abdullah kejar sunnah makhluk. واختار عبد المطلب لولده عبد الله آمنة بنت وهب بن عبد مناف. إلما كان بافوس دوري. وإلما قال إن تنتك في ليف آمنة بنت وهب بن عبد مناف بن الزهرة بن كلاب. وهي يومئذ تعد أفضل امرأة في قريش نسبا. هاتي لم يدور. أباسا في ليف دور. Irrajazu nabati akka Qureshi reisati gamashan jidazu. Dur namni yomba wal kudu, ma namni ka waliti bedin nakamin, kano karabi. Amma wal kesamat allo bedu. Amma rabbi si hatu tu Allah ma ti pakku ma kutetti, rabbi si hatu. Amma si gane? Malabi. Sila wa fakabudu le bedu. Wa atim filatul le nijin. Jalanti bakku ma bunat ugani ibi bakku ma Fotokopi khas ini tidak mencukupi. Tengok orang orang James kiri Allah. Jalan di baca jimat bila dan ini baca fotokopi lama dan ini baca syair tu beri cukupi. Hanya izin jawab tu rumah bila. At munda lu rumah siapa tu? Tur apun ni telah anima, intelah hayu, intelah nama bekama warisah biya kaisa bekama malay intelah kubur. Akas tu apun. Intala abba bin taisuman bin. Kau kenal? Abba bin Dabrani. Kasih bincang. Abba bin Dabrani taisuman gakat. Ilmu taisuman bayar dia. Kau kenal? Ia tu warna bayar. Taisuni gakat na ilmu. Taisuman berbal. Akan aku tahu. Akhir abba bin Lada lagi aku. Wan arama aku faham sendiri tu video. Wanuma ila abu tak ingin aku uti dalam agama tu. Amu mau kaji oleh orang dah keras naji te, sukina kau dah sunat. Aji ga, baka si busu isapi, baku mau buh te sarra bisi hati nuru sini. Kalau kerap niya kami mau, baka si busu sarra. Kalau merkani, baka fotokopi si kaba, kalau baka isi kaba,
فدو تاكسي ده انا غيزة سيكامة بكما فعلت سيكامي واني سيكامي فلني بك خيري سيكامة انت لبريد دولة لفي فوسي سي افضل امرأة في قريش نسبا وموضعا آمنة بنت وهب وكنت انت سينات نتكم لي بازي سيد بني زهرة نسبا وشرفا أبا قدا بني زهرة أبان آمنة روح كلامي فزوجه بها نفوس سي فبنى بها عبد الله عروس زين مكة وبعد قليل أرسله عبد المطلب إلى المدينة يمتار له انت لفوله وده تنتري عبد المطلب عبد الله خنا مدينة إرقي يمتار لهم تمرا أكتم رئيسان شمدوا ميشا بيبرو را بتنيف دان بي مكا يرون سيدا وانما على سينو خنا أكا شمدوا إرقي فمات بها مدينة دوية وقيل بل خرج تاجرا نقدا فهي جالي إلى الشام فأقبل في عير لقريش يجب نقدا قريش والجد أصغر قال فنزل مدينة قبته وهو مريض لقبسته فتوفي بها مدينة دوية ودفن في دار النابغة الجعدي نانو من نابغة الجعد يرد أوان مي وله في ذاك 25 سنة أبدا ديدمي في شان عمر إنسان عبد الله أما ديدمي شان تي فون إليك وكرار باسا بيتك فوني يرو خانت فولون كن آدم بانينان حواس خيس جل الله دو إبعام وكانت وفاته قبل أن يولد رسول الله صلى الله عليه وسلم وصل نبيك الثلاثين دوئي وبه قال أكثر المؤرخين ورسينا كالبيسو إن ردو ساريا كسجان وقيل بل توفي بعد مولده بشهرين إذن نبي الثلاثين باتي لمد جواه باتي لماول باينا نلوت النبي الدولة صلى الله عليه وسلم آمنا درقبت عبد الله آخر بجد ولما بلغ نعيه إلى مكة تبهمه مكة دفن أولا ببرا جمع أولا دوتي مدينة قلت رثته آمنا بنت وهب وري عبد الله دون هاتي نبي خيجا صلى الله عليه وسلم إسا فارسي رثاجتون فاروتك تأيغ نمي دوية بفولالوت التوز بفكتبيت التوز وان نمني ايغا نمني دو ايه نما فارسو يواو نما برس سنين رثا جانين رثته آمنا بأروع المراثي إرا نما جايزي دو والنسين تنتازيابو تي يواو إسا فارسي قال عفا جانب البطاحة من ابن هاشم ولا لو بيدي ني ولا ليزي نمني بار أكلمات تائل اللغتين ولا ليسوا بس يوى ركتو قبا يوى رفتو قبا يوى غمبتو قبا نبي تاكا كسي أكلمات اللغتين ولا ليسوا ما ولا ليسوا تو تاكا يوى قد واسي قد تسيزو قبا لكن هو قرابي سنتو تنفيسي خيزا فيدا يوى غمبتو دانكا دبرتسي كفو قبا يوى بسا واقود انمي ولا لولي بيخوبا وقا رفاتون اكمل جارسا برانو جاني برانو لبيتا نما برانا فوري جدو وقرابي برانو جاني نما عمتا خانا خيسا فوري برانو ماتون عمتا درو فوري خانا انتلانس برانو جان نمتجانس برانو جاني جدو ورر برانا عمتا خانا خيسا والفوري جدو اما درا فوري ساني دلومي جدو كانوا كلامي ورفوني دلومي دي دار برانو تو يجون حما بيه دي خلاص دوما كان ندو اللي تقول نبقى تراجع في جاني دي جاك ان جاني يو كان اجي اما مالي دو اللي دو تلي دي تقول نبقى عفا جانب البطحاء من ابن هاشم
كلاته رارين هشوا مكة ترى هشوا بركة أبو مجلا ودور لم نهب تواب هشوا جريبا ميلاس سينا كعب مزر جلا ومن قد دور أكذي بر ما ده كي شكل أبو ندي ده كي تراب ونزل زي هشوا خيد من تواب أبو نالو من مكة أبو هشوا بيك مكة ما قال دير نوادي نالو زا هشوا دير كيرة تجيت كيرة تمران جارا كان كيرة تخانادو مرسالة خكنادير ده كي برها جموجي ما جاني عفا جانب البطحاء من ابن هاشم قلاته رارم بطحاء مكاته علم هاشم الله قلاته علم هاشم يتيني عبد الله هنا رغرامي هاشم ما نيسات أخناه وزار علم أخاهون اسنما يامني بيته أبابيه اسنما يامن أبا أولان جانين وجاور لهدا لهدت قلاته خارجا في الغماغم اكلبيتين حبوبي خيست ومتر راخو بابي اكيد حبوبا دعته المنايا دعوة فاجابها دو اكتو تاتيتو تمرتو تاتي اسا يامتي طلجي وما تركت في الناس مثل ابن هاشم دودي وان ابن دنيا تنرتي نمك علم هاشم جيتي رغلاق ايجبان عبد الله بان نم دي اكسا دي كده رات نافني عشية راه يحملون سريره سريسا بعدني صافيا اول جابه قادما تعاوره حوال هر كافون اصحابه اصابا صاحبا صاحبا هر كافون سريسا في التزاحم يروى الركسني ونهر كافو داري فإن تكو غالته المنايا وريبها هادوت اللي دوت اللي نسفوت هادوت اللي نسفوت ريب المنونة كجن مصيبا تغلين ها نسفوت فقد كان معتان نما خنا بدة تري كثير التراحم نما رحمة كفو تري نمني يا بدوري مفاصل نمامير ونقوى كثير نملوه الظاهرة غنا حمل لي وتيه وقين ندوي أو نملوه الظاهرة جبت روما جاء نملوه الظاهرة وان كلام فينا كنوا كرامي نتفان فارو يا بنا من يا بارزنا يا بجيو ليبني وبجيو وانتما تري أسدن دغنا وانتي قبانا وانتي قلنا تنكام يتين تقول هم إني دعا قد الله وانا نقبر فروانا متفاتي Saya boleh itu, saya sih, tapi yang kedua beritanya itu kerokeran. Gafah jirushilla, yang kedua syirilla. Kerokeran, gafah jirushilla, shilla lagi. Yang kedua mu syirilla je tu, bah syekhilla je tu. Syekh kau tak akasi faru tau. Tunsan ilah ni dia tau kesa berbadani ni, bukan ani ni. Nisau faru, hati mana bila cuma tuha. قالوا من تقص الرابعين سبات وجميعهما خلفه عبد الله بن ياد يخان مالديس قال شن رئي مراستك قبرتي هبشاتك مقاسي بركة جنين كنيانسا أم كنيانسي أم إيمان جنين أم إيمان أم إيمان أم إيمان أم البركة الحبشية جنين آية وهي حادنة رسول الله صلى الله عليه وسلم النبي خيرنا خانة تاتي قد أم أيمن أمي بعد لابن نفيه بقى إنجا كلن نحصف فاغي داود نفيه لولون أم أيمن بلين يا فنبي مدينة ور مدينة لا ور مهاجرات إدوه وقا مهاجر مدينة قال ور مدينة قويو في الراق قودر دكي ساني قودني في خنني وقال بفتير ربنا مغادر خنس درو البركة الحبشية جاني انت قلتني تينيا بلال سكيني بلوروبا جاني روبا كرامي عربني بلال بلوروبا حجي روبا كرامي روبا خنوا ايام بينف رباح جاني جي تينيا بلوروبا تيجي روبا
لكي أتيس نما قد أنا أتيس بوليدا قوتا نوتيس أمون دوريس دوري أسبودا جيرا ولي ركوبة تون تانو جاني ألانا لغندي أني برخي يبويا ستيتين بناهوتي ما لي شيء خبالي بكرابوت بان نبي كنت لاتيت ملايكا فوتي أركان أفر بلجيتي إيه بفتي إني خد أنا بويا ستيتين أمني بويا ملايكا أركان أفر بلجيتين دي بفتي بويا دي بي إخانا دالاتي جانجي إسان الون سيرين ويا سديني ما لي مكان ورد ما ماني بيتا هو ده ويا ويا عبادات هو ده ويا كوما ويا ايانات نقرا تولين ده اني بيو ما تاريخا توكو ارا ول دبور اني ادي دا امو ارا جريسا ورا سينا قال مي سوفي علماء اوتا اسلاما هند مردي ارا بكمان باتير ابو الاول ويا قدما ويا اسلام لأول عام من حادثة الفيل براتو كوفا تاتي فيل صغيرة تاتي دول إيسا رابسو من راب يمن راب يمن جنان قابضا أما تشهد تمر عياد بابشان يمن قابضا يوتا باتين أما تأرباس النبي التي صلى الله عليه وسلم لأول عام من حادثة الفيل ولأربعين سنة أمتى أفرتم خلت من ملك كسرى أمتى أفرتم كدبر موتم ما إسرى كسرى مودمي موتك مصر كسرى مودمي أمتى أفرتم ويوافق ذلك عشرين ويادي دماء باتي بويا دي الدماء بويا اسنين من شهر أبريل باتي أبريل مفرنجيتنا إبا شنيفي ترباتمي تكا نلوتا إيساجي متى إبا شنيفي ترباتمي تكا عامل فيل كجلس النبي صلى الله عليه وسلم حسب ما حققه أكاتا إترقاسي العالم الكبير محمد بن سليمان المنصور فوري رحمه الله فلك يروسني قرتني وياكم ايسرق فجاني ويا خنا رجاز ويا خنا النبي محمد صلى الله عليه وسلم وروى ابن سعد ان ام رسول الله صلى الله عليه وسلم هات نبي خيجا ايه ما تنبي بقى تايسا لو جبتيو حليمه سفاني ميمن اللي تبغى بتجيب تقول لي تبغى عايز انتوا بره بيت ان ام رسول الله صلى الله عليه وسلم امنه بنت وهب قالت جتي بقى لم وقال النبي محمد كان ده خرج من فرج نور قام سال خجر إفام به أداءت له قصور الشام كالآن بي شام فإفا قريبا من ذلك هذا سندلي والنقل وانك دليلا جبل توبا تاتو متك تأرقمت تآمنا جت جتنا وان نبي محمد صلى الله عليه وسلم وصول نبيين تيندرها بيهون قال له فجد البيت اما قران النبي يوم ما درات دي هنا صوت قالوا تصرفا قالوا ما نبيين تيس النبي صلى الله عليه وسلم يرو اكد كان بايه الاسلام وين جيران نوت تناول جيرات الاسلام امه دي واسع يعني ميت عجائب لا لا يوقع بدون دي حال لسا خايه النبي يوم ما تي متي وصل نبيين تين دراو حال من اتهدت جلده مكم يا رب إساتي ودنا رب إسا قدسي سبحانه وتعالى وقد روي أن إرهاسات بالبعثة نبي محمد صلى الله عليه وسلم إرقموا فتاة ونفوا متدري ملتون إرهاسات أكى نبي محمد صلى الله عليه وسلم إرقاته ديمو
مالتو تكا تكا ارقم عند الميلاد يرون من الادهاء صلى الله عليه وسلم لانو تساخن الردي واني اجمي تاوز افر تاوز الالين ني ديقامي ني خوفي الان من ايواني كسرى فوقي كسرى ورقو برا ميزان بلجاتوري فوقي كسرى را mana motumma isanirra foqi kuda furitu akanuma kufijan maltu kufisi gambe wa khamadat an-nar allati ya'buduha al-majus ibiddi majusa gabartusur didam ibiddi bar akuma de tigambaranu akumri damde tibe yo dame ibadan badde ibiddi belbelli saga debu ko خادمة جراحة صواب برباد إبسبيل صواب برباد وريقة مخفلين وجين يخلقك تتنبين هاي بدهر الشيء أكسجين الزين قرالي ربو بس لأنني أقلي فوقتاء الرادة أكسجين كم سيب العربة مرقون دلتاس عجي كراو كراو خوني هريني جخي سبو قرالي ربو إبن ديسو وكنا تأمسي غمبين لب تاتي قالوت النبي محمد صلى الله عليه وسلم وانهدمت الكنائس دفتي أرد على تقول